بلی واپس جلدی کالج توں، نہ لاویں ڈھیر شالا توں جیویں۔ بس بھاندی اے عارف میکوں تیݙی، ہک منہ دا سر شالا توں جیویں۔ محبوب تے عاشق آمو سامݨے ٻہہ ڳئے۔ عاشق آہدے محبوب کوں، یار توں وی شادی کسے نال نہ کریں، میں وی کسے نال نہ کریساں۔ ݙوہیں آہدن ٹھیک ہے، ݙوہیں گھر ٹر ویندن، وعدے پکے کر ویندن۔ کئی ݙینہہ گزرن تے ہک شخص آن آہدے عاشق کوں کہ جیندے اتے ماݨ کریندا ہاویں، اڄ اوندی ڳالھ ݙساواں۔ عاشق آہدے ݙس۔ عاشق دے کن وچ ڳالھ کیتی ہے۔ عاشق سݨ کے عاشق دا ہنجو ٻہہ رہن۔ عاشق محبوب دے نال مخاطب تھی کے اے ڳالھ پچھݨی کیتی ہے، کیڑھی ڳالھ؟ محبوب کنوں سماعت فرمائے۔ میکوں سانول کر کہیں آکھے، سچ ڳالھ ݙسا تیری شادی اے۔ توں غیریں وچ پرنیندا پئیں، نہ یار لکا تیری شادی اے۔ تیݙے وعدے ہن نہ چھوڑ ویساں، اے کیتئی کیا تیری شادی اے۔ ݙے عارف صاف جواب میکوں، نہ لارے لا تیری شادی اے۔ میں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ میں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ میکوں ایویں کھادی نہ ہئی، کیتو چن بربادی۔ میں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ محبوب عاشق دی ڳالھ سݨ کے پریشان تھئے، دل وچ سوچیندا ہے کہیں ݙسایا ہوسی۔ محبوب عاشق کوں اتلے ہوں تسلا ݙیندا ہے۔ عاشق کوں آہدا ہے کہیں کوڑ مارے، میری شادی تیرے نال ہووݨی ہے، ہور کسے نال نہیں ہووݨی۔ محبوب دل وچ کھوٹ رکھ کے عاشق کوں کیا آہدا ہے، سماعت فرمائے۔ کن کھول کے سݨ شالا توں جیویں، تھیوی ڳالھ صفا کہیں کوڑ مارے۔ جیڑھی حد آکھیں میں چا ݙیندی آں، گھن قسم چوا کہیں کوڑ مارے۔ ہک توں وسدیں میݙے دل دے وچ، نہ چن گھبرا کہیں کوڑ مارے۔ نہیں عارف ایویں تھی سڳدا، تیں باجھ ٻیا کہیں کوڑ مارے۔ وعدے سارے یار بھلینیں، میکوں میہݨے آن ݙیوینیں۔ ایݙی میݙی تھئی اے جیویں منگݨی چھوٹے لا دی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ تیکوں ایویں ٹھاندی نہ ہئی، کیتو چن بربادی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ عاشق آہدا ہے محبوب کوں، یار اس دنیا تے کوئی ڳالھ وی چلے تاں کوڑ نہیں ہوندا۔ محبوب نے قسم چاتی ہے، عاشق یقین کیتے، ݙوہیں گھر ٹر ویندن۔ کئی ݙینہہ گزرن تاں کن وچ کئو آئی ہے ڈھول تے شہنائیاں دی۔ عاشق ونڄ کے پچھݨا کیتے۔ آہدے، اے شادی کیندی ہے؟ گھوٹ ٻاہر آئے۔ آہدے، یار تیکوں کوئی پتہ نہیں، جیندے اتے ماݨ کریندا ہاویں، اڄ اوہو مہندیاں لائی ٻیٹھے۔ دشمن دی ڳالھ سݨ کے عاشق دی فریاد نکلی ہے۔ محبوب نال مخاطب تھی کے عاشق محبوب کوں کیا آہدے، سماعت فرمائے۔ جیویں آکھیا ہمی تھئی اونویں ہے۔ اڄ مہندیاں توں چن لیندا پئیں۔ میݙے ہاں کوں یار چریندا پئے۔ اڄ توں غیر دی سیج وسیندا۔ آہدا ہاویں چھوڑ نہ ویساں، تیں توں وی منہ موڑ نہ ویساں۔ جاتی ہاوی جیویں قسم خدا دی، اونویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ ول عاشق محبوب دے نال مخاطب تھی کے، یار تیرے تاں وعدے ہن، تیکوں چھوڑ نہ ویساں۔ اڄ او وعدے بھل ڳئے نی، میکوں کلھا چھوڑی ویندا ہے، میرا تیرے سوا کون ہے؟ محبوب غصہ کر کے آہدا ہے، جا جا رولا نہ پا، میری مجبوری ہے، میں جیندے نال وی پیار کراں، جیندے نال شادی کراں، تیرا کیا؟ عاشق آہدا ہے، میرا کوئی وفاواں تاں یاد کر۔ محبوب آہدا ہے، او وقت ہور ہن۔ توں صبر دے نال گزارا کر، ہݨ بݨدے کیا میں بے وس آں۔ رہیا کجھ نہیں میݙے وس دے وچ، نمھی سڳدی آ میں بے وس آں۔ اے تقدیر دے فیصلے ہن، بے عارض چھوڑ توں آس میݙی، نہ وقت ونڄا میں بے وس آں۔ اونویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ تیکوں ایویں ٹھاندی نہ ہئی، کیتو چن بربادی۔ اونویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ عاشق محبوب دا جواب سݨ کے محبوب دو ݙٹھس، مجبور تھئے۔ محبوب عاشق کوں تک کے آہدا ہے، چلا جا، اڄاں کھڑیں، تیرا میرا کوئی رشتہ نہیں، تیرا میرا کوئی پیار نہیں۔ عاشق محبوب دی ڳالھ سݨ کے روندا روندا زمین تے ٻہہ ڳئے۔ محبوب دا منہ کر کے عاشق کیا آہدا ہے؟ جیویں کیتے قول قرار ہنی، او سب کجھ یار بھلا ٻیٹھے۔ تیں جوڑا پاتے لاویندا، میݙی حسرت کوں دفنا ٻیٹھے۔ توں خوش ہیں جیویں سینگیاں وچ، ہر کمار مکا ٻیٹھے۔ ݙکھ ݙے کے عارف آپ کوں جانی، توں غیر دی سیج سجا ٻیٹھیں۔ چھوڑ نہ ویساں، میں توں موڑ نہ ویساں، میں توں وی منہ موڑ نہ ویساں۔ ہتھی ہاوی جیویں شالا قسم خدا دی، اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او غیراں نال شادی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں او شادی۔ اوویں تاں توں کیتی ویندیں، کیتی ویندیں غیراں نال شادی، او غیراں نال شادی۔ محبوب عاشق دی ڳالھ سݨ کے ٻہوں غصہ کیتے۔ لوکاں کوں محبوب آہدا ہے، ایکوں دھکے ݙے کے ٻاہر ٹور چھوڑو۔ محبوب آہدے عاشق کوں، تیکوں ہٹکیام ول نہ آویں، ول آ ڳئیں، تیرا کوئی حصہ ہے؟ میں کہیں نال وی شادی کراں، کہیں نال وی پیار کراں، کہیں دی سیج سہاواں۔ چلا جا۔ محبوب سوچیندا، اے نہیں ویندا، میری جان نہیں چھڑیندا۔ کوئی کوڑ ماراں، کوئی تسلا ݙیواں، ول اے ویسی۔ عاشق کوں ٹالݨ دی خاطر محبوب عاشق کوں کیا آہدا ہے؟ سماعت فرماؤ۔ بے وسیا ہیں نی شالا توں جیویں، توں جیویں، او نہیں چلدا وس بے وس جو ہاں۔ ہے زندگی تاں مت مل پوسوں، ترٹ ڳئی اے چس بے وس جو ہاں۔ میکوں نی پھرکݨ دی وا لڳدی، او ہے تیݙی تس بے وس جو ہاں۔ جنڄ آئی اے عارف گھر میݙے، آواں کیویں نس بے وس جو ہاں۔ اے رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے، جئیں وطن چھڑایا وسدا رہ۔ اے رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے۔ میں رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے۔ عاشق غیراں دی جنڄ ݙیکھ کے محبوب دو ݙٹھس، محبوب دے واجن دو ݙٹھس۔ عاشق دل دیاں آساں ختم کر کے سنڄ دو منہ کیتس۔ محبوب اڳوں سامݨے آئے۔ عاشق محبوب کوں کیا آہدا ہے، سماعت فرمائے۔ جیڑھی جنڄ تیݙی توں ویندا پئیں، توں ویندا پئیں، میکوں روندا یار ٻلہائی ویندیں۔ ݙس کون میݙا تیں ٻاجھوں توں خوش تھی زیور پئی ویندیں۔ تھیسی سو سو میں تے تاں نی تھاں، میکوں مہݨے وات ݙیوائی ویندیں۔ ہے عارف جی وݨ کوڑ میݙا، ݙکھ عمراں دا ݙکھ لئی ویندے۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ جئیں وطن چھڑایا وسدا رہے۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ عاشق ول محبوب نال مخاطب تھئے۔ جݙاں غیراں دی ݙولی وچ ٻیٹھے، محبوب کوں ݙیکھ کے آہدا ہے، جیویں میں نال کیتی ہئی، میرے دشمناں نال نہ کریں۔ اے سارا حال میں نواز مخلص صاحب دے میں ناویں کرینداں، ذرا سماعت فرمائیں۔ میرے دشمناں نال نہ کریں، عاشق مظلوماں دی کار، بے وارثاں دی کار ہر بندے توں ݙیہدا ہے۔ آہدے یار غریباں دا اللہ وارث ہوندا۔ بے وس تھئے، پریشان تھئے، محبوب دی دید پئی ہے۔ محبوب دے دل کوں جھوبلا ہے، ترس کیتس۔ عاشق کوں دلاسا ݙیندا ہے محبوب، عاشق کوں کیا آہدا ہے؟ توجہ۔ توں رڄ نہ تھی او میرا وعدہ ہے، میرا وعدہ ہے، او من میݙی ڳالھ میں ول آساں۔ نہ رو رو حال ونڄا اپݨا، نمھی ٹکدی سالھ میں ول آساں۔ کجھ اپݨے آپ تے قابو پاؤ، ذرا ہوش سنبھال میں ول آساں۔ نہ عارف مونجھا تھی ایویں، او رکھیں میݙی بھال میں ول آساں۔ لکھیا لیکھے جیویں ہئی میݙے، میں در در دھکڑے کھاوݨے آں۔ ڳئے شاد وطن تے جئیں میکوں پردیس رلایا وسدا رہے۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ محبوب دی جنڄ ٹری ہے۔ جنڄ دے پچھے پچھے ٹردا ویندا ہے۔ بے وس تھی کے دل دیاں آساں ختم کر کے اکھیں وچوں اکھیں وچوں خون جاری ہے۔ محبوب دی عاشق تے دید پئی ہے۔ محبوب کوں ترس آئے۔ عاشق کوں آہدا ہے، میں مجبور ہاں۔ محبوب عاشق کوں ول آہدا ہے، میں ترے ݙینہہ توں بعد ول آساں۔ محبوب دی اے ڳالھ سݨ کے عاشق جنڄ چھوڑ کے جنگلاں دو روانہ تھئے۔ محبوب دے وعدے مطابق ترے ݙینہہ توں بعد واپس ولی آئے۔ بوہے تے کھڑ کے آواز ݙتی ہے، محبوب ٻاہر آئے۔ عاشق کوں آہدا ہے، محبوب کیا حال ہے؟ عاشق دی فریاد نکلی ہے۔ عاشق محبوب کوں کیا آہدا ہے؟ سماعت فرمائیں۔ میݙا حال نہ پچھی، او میں ٹھیک ہاں بس، میں ٹھیک ہاں بس، او تیکوں شادی یار مبارک۔ میݙی غربت ݙیکھ تے ݙر ڳئیں توں، تیکوں بنگلہ کار مبارک۔ اروار کنوں جے خار ہاوی، تیکوں چلو پار مبارک۔ میݙی میݙی عارف ݙکھے سکھ نبھ ویسی، ہووے غیر دا پیار مبارک۔ میں رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے، جئیں وطن چھڑایا وسدا رہے۔ میں رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے۔ محبوب عاشق، عاشق دے مبارکاں جھل کے غصہ تھی کے گھر ویندے۔ عاشق جنگلاں دو روانہ تھئے۔ جݙاں محبوب گھر ڳئے تاں اوندا بھائی بیمار ہا، چا کے ہسپتال پہنچائے، خون دی ضرورت پئی ہے۔ محبوب چودھار بھڄے، خون نہیں ملا، جان خطرے چ آ ڳئی ہے۔ ڈاکٹر جواب ݙے ڳئے، بچݨ مشکل تھی ڳئے۔ عاشق کوں پتہ لڳا ہے محبوب پریشان ہے۔ عاشق محبوب دی پریشانی برداشت نہیں کر سڳیا۔ ہسپتال پہنچے، ڈاکٹر کوں آہدا ہے میرے سارے جسم دا خون کڈھ کے اس بندے دے اندر پا ݙے۔ عاشق نے خون ݙتا ہے، بھائی اوندا صحت مند ہو ڳئے۔ عاشق کوں خوشی آئی ہے۔ محبوب ڈاکٹر توں پچھݨا کریندا ہے، جس بندے نے خون ݙتا ہے میرے بھائی کوں اور زندگی بچائی ہے، اس بندے دا ناں کیا ہا؟ ڈاکٹر آہدے ݙسیندا تاں نہ ہا، تھوڑا جیہا ݙسیس کیا؟ ہائی اجڑیا پجڑیا جڳ دنیا دا، ہائی اجڑیا پجڑیا ہو جڳ دنیا دا، جڳ دنیا دا، او کھڑ کھڑ کے ویݨ کریندا ہا۔ ہائے ظلم توں کمبی دا بدن دا، ڈھہہ ڈھہہ زمین تے ویندا۔ ہائی کہیں دی یاد اوندے سینے وچ، او جگر توں ہتھ نہ چیندا۔ کوئی کملا جڳ دا ݙسدا ہا، اتے قیصر نام ݙسیندا ہا۔ میں رل ڳیاں یار تاں اوہو ڄاݨے، جئیں وطن چھڑایا وسدا رہے۔ ال شاہ حامی اڄ ہتھ کاسا۔ محبوب نے ڈاکٹر توں پچھݨا کیتا ہے کہ اس بندے دا ناں کیا ہا؟ ڈاکٹر آہدا ہے، ݙسیندا تاں نہ ہا، تھوڑا جیہا ݙسیا ہے۔ مجبور ݙسدا ہا، قیصر ناں ݙسائے۔ قسم پاتی کوئی بندہ وی پچھے تے میرا نہیں ݙسݨا۔ محبوب سݨ کے زمین تے ٻہہ ڳئے، پریشان تھئے۔ عاشق سامݨے آئے۔ محبوب کوں عاشق دیاں وفاواں یاد ہن۔ محبوب عاشق کوں کیا آہدا ہے؟ سماعت فرمائے۔ توں حق تے ہیں، ناحق ہاں میں، ناحق ہاں میں، او تھئی یار جفا میݙی غلطی ہے۔ میں مر پوندی آ موت ویندی، میں کیتے کیا میݙی غلطی ہے۔ آئے ہوش جݙاں میں پاڳل کوں، ٻل سینے بھا میݙی غلطی ہے۔ ہتھ ٻنھ کے عارف آہدے ہاں، کر معاف خطا میݙی غلطی ہے۔ محبوب نے معافی منگی ہے۔ عاشق آہدا ہے، ہݨ تاں کجھ نہیں بچیا، ہݨ تیرے نال پیار کرݨ دا کیا فائدہ؟ عاشق آہدا ہے، توں کسے دی عزت بݨ چکی ہیں، میں تیرے نال پیار نہیں کر سڳدا۔ ہاں، ہک کر سڳدا، اے نہ آکھیں کہ ریاض قیصر بے وفا ہا۔ میرے نال وفا نہ سی کیتی۔ تیرے کول وفا نہیں سی تے تیرا ضمیر تیرے نال۔ میں ول وی ایہو کجھ کر سڳداں، ساری زندگی تساں ݙوہاں دی غلامی کر سڳداں۔ محبوب نے عاشق کوں ݙٹھے، عاشق آہدا ہے، میں راضی ہاں، میں راضی ہاں، میرا مقدر میرے نال، میرا مقدر میرے نال، میری اوکھی سوکھی نبھ ویسی۔ عاشق محبوب کوں آخری جواب ݙیندا ہے، کیا آہدا ہے؟ تیں جو کیتے بس ٹھیک کیتے، بس ٹھیک کیتے، ہݨ ونڄ توں یار خدا حافظ۔ تیݙے میں دے ہݨ انج رستے ہن، ہے صاف انکار خدا حافظ۔ توں خوش وس نال رقیبیں دے، او نہ ݙے اعتبار خدا حافظ۔ میݙی عارف رو رو نبھ ویسی، ونڄ بے شک پار خدا حافظ۔ لکھیا لیکھ جیویں ہئی میݙے، میں در در دھکڑے کھاوݨے ہن۔ رہ شاد وطن تے جئیں میکوں پردیس رلایا وسدا رہ۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ محبوب عاشق کوں آہدا ہے، میکوں جواب ݙتا ہئی، توں کݙے ویسیں؟ عاشق آہدا ہے، میݙا وعدہ ہا کہ جݙاں توں چھوڑسیں، میں ایں دنیا توں منہ موڑ ویساں۔ جݙاں توں چھوڑسیں، میں ایں دنیا توں منہ موڑ ویساں۔ محبوب آہدا ہے، توں مرسیں تاں میں تیری قبر ڳل لا لا کے مرساں۔ عاشق آہدا ہے، میں ہوساں تاں میری قبر ہوسی۔ محبوب آہدا ہے، ہاں توں کݙے ویسیں؟ کیا کریسیں؟ عاشق محبوب کوں آخری ڳالھ آہدا ہے، کیا آہدا سی؟ ویساں چھوڑ میں تیݙی نگری کوں، نگری کوں، تیکوں دلبر خبر نہ ہوسی۔ ونڄ ݙیرے لئے ہاں اوں جا تے جتھ ظلم تے جبر نہ ہوسی۔ جݙاں سݨسیں جھوک لݙا ڳیا ہے، او وت روسیں صبر نہ ہوسی۔ پردیس اچ قیصر دفن تھیسے، تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے، جئیں وطن چھڑایا وسدا رہ۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے۔ میں رل ڳیاں یار تاں اوہ ڄاݨے، اوہ ڄاݨے۔